رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ساݙا رب رحمان رحیم کریم جے۔ او ساݙا رب رحمان رحیم کریم جے۔ ہر ہک تے کرم کریندا پئے، توڑے رہندے کیڑا وچ پتھراں دے، ہکو رازق رزق پچیندا پئے۔ کہیں کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ جݙاں رب اکبر دے پیش تھیوں۔ نظام لڳا سوہݨا۔ او جݙاں رب اکبر دے او پیش تھیوں، ہوئی عرض جناب نال کھڑی، اساں لاوارث سݙویجوں نا، او خلد جناب نال کھڑے۔ او اساں بن ݙٹھیوں کلمہ پڑھیوں، اتے کعبے دا کعبہ نال کھڑی۔ جݙاں عملیں دا میزان تھیوے، حسنین دا نانا نال کھڑے۔ اے اذان ہے ساݙے خالق دا۔ سبحان اللہ۔ او اے اذان ہے ساݙے خالق دا، اذان کوں کنڈ نہ کیتی کر، جھک ویسے رب راضی تھی پوسی، رحمان کوں کنڈ نہ کیتی کر۔ اے نماز معراج ہے مومن دی، سوہݨے فرمان کوں کنڈ نہ کیتی کر۔ پاک حسین دا عامر دل ݙکھدے، قرآن کوں کنڈ نہ کیتی کر۔ یوسف نال مثال اکبر دی چا ݙیندے ہن انسان۔ یوسف ہا ہک آیات حسن دی، علی اکبر کل قرآن۔ شاہ چھکݨ لڳا پھل برچھی دا، تھئے کل مرسل حیران۔ جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں ارمان۔ اٹھی اکبر گھوٹ اذان سݨا، اذان دے وارث نہیں مردے، بھاویں خون دے وہے دریا پوے، ایمان دے وارث نہیں مریندے۔ پی جام شہادت دے شان دے وارث نہیں مردے۔ کوئی ونش میرے کوں آکھے، او قرآن دے وارث نہیں مریندے۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دا معراج کر ڳئے۔ کون آہدے کربلا وچ۔ سبحان اللہ۔ او کون آہدے کربلا وچ، او نقصان حسین کوں ہے، شیطان یزید گھدے، رحمان حسین کوں ہے۔ کون آہدے کربلا وچ نقصان حسین کوں ہے، شیطان یزید گھدے، رحمان حسین کوں ہے۔ لا خیمے کربل ٻہہ ڳئے، ہن لال جو کسدے رہ ڳئے۔ او بھاویں خون میدان چ وہہ ڳئے، ہر ظلم کوں سید سہہ ڳئے۔ واہ، اسلام حسین بچائے۔ سب توں مفت اسلام مل ڳیا۔ میں پچھیا ونڄے مولا علی دے لالاں کول، انہاں دا کتنا خرچہ تھی ڳیا؟ واہ، اسلام حسین بچائے، شیطان یزید گھدے، رحمان حسین کوں ہے۔ لا خیمے خلد دے او کربل وچ رکھ کہیں تلوار دے ڳل ݙکھلا، یا چچڑ لبیں تے اذان سݨا، یا تھیندی سہے کوں جھل ݙکھلا۔ او منصور دے وانگوں او سولی چڑھ، یا بھا نمرود اچ ڄل ݙکھلا۔ تیݙے عشق دے دعوے کوڑے ہن، ہک رات اچ ونڄ تے ول ݙکھلا۔